سلامات زخبركم تخطاتلتي نا امتي سوشيال انترتينمنت لو ما عندك حيزنا لكم متينا زلنا بزعبا اي كيو تيست يو لو ما عندي سلسته حطات حيزنا لكم متينا لنا ناتكم اتحساسبان الرأيهم نتقلص زفتنا حطاتين سلسته حطاتين تا قداميتي قلل زبلتها تا خاليتي قرم مع خاليتها تا سالسي تقابر تاع زبلتها مالتي نفس وقف حتو حانتي دقيق كنبوكم هنا حانت دقيق مسامناكم بدحرو تملسي كنغروكم هنا ناي نفس وقف حتو بيرون ورقه نحازو نافتا قداميتي اذا بزح تفلطو انتقونيكم ببزحي على السوشيال ميديا يري خمس عينت حطوتات تا قداميتكم عينت حطيات تخاليتها قوم تماساسليا دحرون ابتا سالسي تقابر تعزبلت مالتي نخيت ناب تحطونه بلوكم حجي تجمر تاغي اوكي ناي قداميتي حطو غيزي ودينا لنا نخيت نابتي ملس كونو بلوكم اوكي تعملسي كم تريو زلخمي اقولكم غلصلكم ثلاثه غرب አላውና حنت غرب ተደምሮ መስታ حنت غرب ተደምሮ حنت غرب አለና 21 ንህባና ኣለዋ ብድሕሩ እንድሕር 3 ዝተመቕሉ 21 ጌርና شوعة تخبانين مالتي سلستين قرب تدميرن 21 نهبان ኣለዋ مالتي شوعة تستدمر شوعة يقالستو 21 نهبان ኣሎ مالتي سلستين تدميرنين كم مخبانين تعالي زلخا كلتا قعشو مس حنت قرب تدميرن 19 يهبان ኣለዋ هجي اوريدي ስለዝፈለጥና ናይታ قرب كندي بالي خمزلا كندي مخانا كندي قطرو مخانا فلጥني ኣለና شوعات ياسا شوعات اندحر كوينا ساقات انكلت خنفلطن بزح يتشغرنا نا مالتي ወይ ከም ዝንገብር ንخيل ናይ ቁጥሪ ምስ ክልተ ቁጥር ተደሚረን ምስ ሸውዓተስ 19 ዝህባና ክንብል ንخيل ማለት ከም ዝገርና ክንብል ንخيل ወይ ከዓ ሸውዓተ ዝጎደሉ 19 እንድሕር ጌርና 12 ይህበና ማለት እዩ 12 እንድሕር ይህብና كلتا قعشة سلا زلوانا نتن بخلت اتمغلني نتا 12 قا شوشدش تختبنا شوشدش تدمر شدش 12 يستدمر شوعتقا 19 يهبنا مالتي نخيدنا بتا سالسي تزلخا حنت خوخوب مس حنت قعشو تدمرو حنتي قرب يخون 15 لنا مالتي هجي تا قعشون قربن كدي مخانه واقعين فليتني علنا ታቁዕሶ ሽድሽታ ታገረብካ ሸውዓታ ማለት እንድሕርኩም ኮይኑ ህጂ እንደ ኖርማል ክንፈልጣ ንግሊና ናይ ቁጥሪ ምስ ሽድሽተ ምስ ሸውዓተን ተደሚሩ 15 ክበና ዝኽእል ማለት እዩ አቆሎ ብጠቅላላ ምስ 13 ተደሚሩ ክበና ዝኽእል ቁጥርስ እንታይ ክልተ ይፍሉጥ እንድሕር 13 ተደሚሩ ክልተልካ 15 ይበና ወይ ከዓ 13 ዝጎደሉ 15 ተጌርካ ክልተ ክበካ ይጠዋል ታመርስ ትበካ ማለት እዩ كلتا اتحنت خوخو واقع يلنا يالنا هجي ناي كلن تنكساي فليتني انا علنا مالتي ناي كلن كندي بالكم زلون فليتني انا كندي واقعن مخانن هجي نابتا سالسي تزلقا قرب تريكيا مغنياتو تا زروبحو لاتنا تا خوخوبكا حنت زنبرت كلتا يزلا هجي مالتي خطو استوعل زلقا مالتي تا خوخو كلتا سلا زلا هجي ናይ ሓንቲ ኮኮብ ክልተ እዩ ናይ ክልተ ኮኮብ ከ 4 ማለት ክልተ ዝረብሑ ክልተ 4
ናይታ ሓንቲ ገረብ ከዓ ፈሊጥና ያለና 7 ናይታ ኩዕሾ ከዓ ኦሬዲ ንፈልጦ ኢና 6 እዩ ብድሕሩ እዚ እንታይ ኢና ክንጥቀም ዘለና ልክዕ ከምቲ ቦርድ ማስተር ሩል ኣብ ቁፅሪ ንጥቀም ቅድም ዝረብሖ ኢኻ ተርብሕ ብድሕሩ ትድምር ማለት እዩ ከምኡ እንተኮይኑ 4 ዝረብሑ 6 እንድሕር ጌርና 24 ክበና 24 ዝተደመሮ 7 ተልና 31 ይህበና ማለት እዩ ተቀዳመይቲ ከምዚያ ነይራ ማለት እዩ ንግድ ናብ ተኻለይቲ ተዳለው ተኻለይቲ ከዓ ግዜኹም ሕጂ ትጀምር اوكي نايزا خالي تقا غيزينا بز ودينا لنا نغيد نابتي ملسي نايزا قا قرب كاتا قداميت برتع تبليازيا مغنياتو برتع زبلتها انتهي زولو دمار ناتومن ربح ناتومن دميركا تملستوم صو مالتي اهولو همزا زلوم تدمروم 3 تدمر 4 تقبل 7 تخبناي 7 ድሕሪብና ዝተደመሮ ጌርና ካ ናቶም ርባሕካ ማለት እዩ ትናቶም ርባሕካ 12 ዝተደመሮ 7 ካ 19 ተበናለ ማለት እዩ ታኻለይ ተኻልቅ ኸሙ 5 ዝተደመሮ 6 ድሕሪና 11 ክበና እዩ እንድሕር ትርባሕናይትዮም ካ ናቶም ርባሕካ 5 ዝረብሑ 6 ካ 30 መጻሎ ማለት 30 ዝተደመሮ 11 ተልና ካ 41 ማለት እዩ ታሳሰይ ትምልሳ ብድሕሩ ኣይተጸግመናና ምክንያቱ እቲ ሰራርሓ ኦሬዲ እቲ ሂብናሎ በዚ ልሕተሞ ተመርኪስና ታመልስ ሽዑ ነብላ ማለት ናቶም ድማር 4 እዩ ሓደ ዝተደመሮ 3 4 እዩ ዝተደመሮ ሓደ ዝረብሑ 3 ማለት እዩ ሓደ ምስ 3 ተርቢሕና ካ 3 ክበና እዩ ሽዑ 3 ተደመሮ 4 ካ 7 ማለት ትመልሲ ሕጂ ሓንቲን ናይ መወዳእታ ታዝበርትዕት ማለት እዩ ናብዚኣ ተዳለው ሓንቲ ደቂቃ ማናይ ተኣኽለኩምና ግን ፈትኑ ተዳለው ብድሕሩ ትመልሱ اوكي نايزيها غيزينا بز ودينا لنا دحر غيزي زي اخلكم كوين بوش نتي ستوب ناغوركم تو فيديو كتحاسبوا تخوليكم انا ግን ናብ ትመልስን ከይድ ሂጂ መልሲ እዚ አቁሩብ መዳናገሪታ ምክንያቱ ከመይል 9 መጽኡ 16 መጽኢልካ ብጣዕሚ ተሓስብ ማለት ግን ሓደ ግዜ አገዳሲ እዩ ካብቲ ቦክስ ወፂኻ ክትሓስብ ማለት ኩሉ ግዜ ሲ አው ጥራይ ዝኾነ ተሓስብ ብዙሕ መንገዲ ጌርካ ክትሓስብ ከም ዘለካ ይዘርኤካ ማለት እዩ ሕጂ ናዚኣ ብኸመያ ታመልስ ዘላ 12 ዝረብሑ 12 ይብለና ኣሎ 12 ምስ 12 እንድሕር ኣርቢሕና 144 ንህበና ማለት እዩ
144 شعو نتن قطري تا حدن 4 تدمر 4 ጌርካ 9 ትመልስ ይበና ማለት እዩ ታሳ ካልይ ዘለኻ እንደ 23 ብዝረብሖ 23 ጌርና 529 ክህበና 529 እንድሕር ሂብናኻ تا 5 تا 2 تا 9 እንድሕር ደሚርና 16 ክባና 5 ዝተደመሩ 2 7 ይምስ 9 እንድሕር ደሚርና 7 9 ካ 16 ይህበና ማለት እዩ ሽዑ ካብዚን ተሞርኪስና ነታ ሞዳታ ዘላ ክንሰርሓ ንኽእል ማለት እዩ 34 ዝረብሖ 34 እንተይልናኻ ክንደይ ክትበና 156 ክትበና 156 እንድሕር ይባትናኻ ሓደ ዝተደመሩ 1 ተደመሩ 5 ተደመሩ 6 እንድሕር ጌርና 1 ተደመሩ 1 2 2 ተደመሩ 5 ካ 7 7 ተደመሩ 6 ካ 13 ማለት እዩ ታመልሲ 13 ትኾናላ ናይ ሎም ዓንቲ መደብና ከምዚ ነይሩ ዝኾነ ርእይቶ ወይ ከዓ ቶታት ንዝህልወኩም ኣብ ኮመንት ጻፉልና ክሳብ ብኻልእ መደብ ንራኸብ ሰሰናዩ